بسم اللہ نعرہ تکبیر شیعہ سنی بھائی کافی لوگ تشریف فرماؤ خالق کے قبر دا نام بہت بلند ہے جتنا اللہ بلند ہے کوشش کرو تنی بلند آواز نہ نعرہ تکبیر مجمع کافی آواز تھوڑی ہے اللہ سب دا خالق ہے خالق کے قبر دا نام لے لگے نہیں شرمائی دا کچھ نہیں ہوندا آواز بلند آکھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انہیں نہیں حلالی مولی ملی کے گلے تو پچھلے باز بلند کر کے آسمانی نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمنہ تلانت اہل بیت دشمنہ تلانت ایک میں نعرہ لوں لگا تے سارے واجب سمجھے گا کہ آکھو پاک بی بی دے دشمن تلانت پاک سیدہ دے دشمن تلانت مل کے بابا سے بلند سلوات سلوات پڑھنا عظیم عبادت ہے جتنا ذہنہ چلی بلند ہے اتنی بلند سلوات پڑھو اجامی سارے منہ نہیں پڑھی چچا جی بھائی جان اپنی اپنی دعاؤں دی قبولیت واسطے ایک کوئی سلوات پڑھو تے بابا سے بلند پڑھو جی مہربانی دعا ہے جتنے ٹھو رہا ہے مولا تو رہا ٹھو رہا ہے قبول فرماوے حسنین دی پاک کما تو انہوں سارے انہوں کسے کمینے دا محتاج نہ کرے اس ذکر دا صدقہ اس سجیشن دا صدقہ اس دن دا صدقہ مولا اس گھرموں عباد و شاد فرماوے اس گھرتے مولا اپنی رحمتہ تے برکتہ نازل فرماوے مولا رزق وقت چے دعفہ فرماوے اجاز تیری جشن منائیے جی ابھی اتکا ابھی اتکا ٹھیک ہے تھوڑا جہا لگ لگ آئی چلو چلو ٹھیک ہے جشن منائیے جی بھائی جان جشن پڑھیا جاتا نہ سنیا جاتا جشن منایا جاتا سنیا کندھا بھی پہ پر منا نہیں سکتی کی وجہ ہے انہوں جان کوئی نہیں ناراض نہیں ہونا میرے سارے علاقے دے زینت لوگ بیٹھے جہد جان ہوئے انجن نہیں کرتا اس گل تو تھوڑی جی پرہیز رکھنی کہ جشن ان شاء اللہ ہو جائے گا نالے اگر تھی گل نہیں سنی بھائی جان پنجابی دی مثال ہے چاچو جی پنجابی دی مثال ہوئے جا تو ایک بندہ ہے نہ تین چو نہ تیرہ چو انجی گل جی بھائی جان نہ تین چو نہ تیرہ چو تھوڑے بندے بول پے تو چک ہی چپ کر رہے کسی بندے فقیر کو پوچھا بابا جی تین تیرہ والی گل کہی ہے بندے بڑا غصہ کر دیں بندے ڈانگا لے کے پیچھے آ جان فقیر آ کے آ دساں تین شبان حسین دی آمد ہے تیرہ رجب علی دی آمد ہے جہاں تین شبان نہ مناوے تیرہ رجب نہ مناوے نہ تین چو نہ تیرہ چو تھوڑی زندگی دلا دو مولا تو سلامت رکھے تھی تین چوئی ہو تو تیرہ چوئی این گل ہے جتنے بیٹھے ہو تین تیرہ چو تھی تین چوئی ہو تیرہ چوئی نال یاد نہیں رہا عید مبارک جی پچھلے تھوڑے مبارک جی سارے مبارک تیرہ رجب بھی عید سی اج بھی عید کوئی ایک بندہ میرے ٹک رہا ہو سکے تھوڑی ادن ہی عید ہوں جس دن سا مر جائے تو میں آخیا تھا ادن ہی مرد جس دن ساری عید ہو اصل جی تا مرد ہی تو اج دن عید ہوں اصل چ مرد جی میں آخیا بھائی اسی اپنی عید منا سانوں کسی نے مرم مرو نال کوئی گل نہیں گل اسی پاکوں کی نیاز دیتی اپنی محبت نال دیتی پاکوں کے فرمان کے مطابق دیتی کیونکہ انہوں نے فرمایا نیاز دے سارا سال کسی کو منگن کی لوڑ ہی نہیں ہے انج نہیں گل بھائی جان اسی پاکان سانوں پتا ہے انہوں کی زبان چ لفظ نکلے حق اور سچ اسی انہوں کے زبان انجی یقین کرنے جی میں اللہ تے کر رہے ہیں پاکان کی زبان چ جڑا لفظ نکلے میں کہ ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے اسی پاکان دے نیاز دینے ہاں سارا سال راج راج کے کھانے ہیں انج گل ہے تھوڑی جی نیاز دے کے سارا سال راج راج کھانا اتنے تشریف فرماؤ میں بندے نوں آکھیا عید مبارک تے مینوں اکھاں کڈن لگ انہوں کا کہڑی عید نہ بوٹیاں دی نہ سیویاں دی میں کہ پہلی تو یہ گل میں پتہ نہیں سی تو ساری پارٹی کا نہیں تو دوسری یہ گل ہے وہ عید جی اللہ بھی منا ہے ہائے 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 تھوڑے جانے کی دراز ہوئے یہ وہ عید جی اللہ بھی منا اس آخر نہیں نہیں جاؤ جاؤ میں نہیں منا میں کہ تیری مجبوری ہے تو منا ہی نہیں سکتا پہلی سطح تے مل پجن اس آخر کیوں میں کہ 72 کے مقابل تھے کربلا میں جو لائن علی کے جشن میں وہ آیا نہیں کرتے ہائے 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 ہائے
ਥੋੜੇ ਜਿਹੇ ਕਿਤੇ ਰਾਹ ਦੋ ਜੀ ਸਲਾਮ ਹੈ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਮੈਂ ਆਖਿਆ 72 ਕੇ ਮੁਕਾਬਲ ਥੇ ਕਰਬਲਾ ਮੇ ਜੁਨੈਨ ਅਲੀ ਕੇ ਜਸ਼ਨ ਮੇ ਵੋ ਆਇਆ ਨਹੀਂ ਕਰਤੇ ਲਾਗੇ ਇੱਕ ਬੰਦਾ ਮਠਿਆਈ ਪਿਆ ਵੰਡਦਾ ਸੀ ਟੋਕਰੀ 'ਚ ਮੈਂ ਆਖਿਆ ਚੱਲ ਜਸ਼ਨ 'ਚ ਨਹੀਂ ਜਾਣਾ ਤੇ ਇੱਕ ਰਸਗੁੱਲਾ ਹੀ ਖਾ ਲਾ ਉਸ ਆਖਿਆ ਨਹੀਂ ਮੈਂ ਆਖਿਆ ਕਿਉਂ ਆਉਂਦਾ ਇਹ ਲੰਗਰ ਮੈਂ ਆਖਿਆ ਤੂੰ ਡੰਗਰ ਹੈ ਲੰਗਰ ਬੰਦੇ ਹੀ ਖਾਂਦੇ ਨੇ ਕਿਉਂ ਭਾਈ ਜਾਨ ਬੰਦਿਆਂ ਦਾ ਕੰਮ ਹੈ ਲੰਗਰ ਖਾਣਾ ਉਸ ਆਖਿਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਇਹ ਲੰਗਰ ਮੈਂ ਆਖਿਆ ਲੈ ਫਿਰ ਜੇ ਤੂੰ ਜਸ਼ਨ 'ਚ ਨਹੀਂ ਜਾਣਾ ਲੰਗਰ ਨਹੀਂ ਖਾਣਾ ਦੋਵੇਂ ਤੇਰੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਨੇ ਅਤੇ ਜਿਨ ਮਨ ਮਜਬੂਰੀਆਂ ਨੇ ਇਹ ਤੈਨੂੰ ਮਜਬੂਰ ਪਈਆਂ ਕਰਦੀਆਂ ਨਾ ਤੂੰ ਲੰਗਰ ਖਾ ਸਕਣਾ ਜਸ਼ਨ ਖਾ ਨਾ ਜਸ਼ਨ ਮਨਾ ਸਕਣਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲੰਗਰ ਖਾਵਣ ਅੱਲਾ ਨਾ ਬੋਲਿਆ ਮੈਨੂੰ ਅਰਮਾਨ ਲੱਗ ਜਾਣਾ ਉਸ ਅੱਗੇ ਕਿਹੜਾ ਮੈਂ ਆਖਿਆ 72 ਕੇ ਮੁਕਾਬਲ ਥੇ ਕਰਬਲਾ ਮੇ ਜਲੈਨ ਅਲੀ ਕੇ ਜਸ਼ਨ ਮੇ ਵੋ ਆਇਆ ਨਹੀਂ ਕਰਤੇ ਉਹ ਜਿਨ ਕੇ ਬੜੋ ਨੇ ਮਾਲ ਖਾਇਆ ਹੋ ਯਜ਼ੀਦ ਕਾ ਵੋ ਲੰਗਰ ਹੁਸੈਨ ਖਾ ਖਾਇਆ ਨਹੀਂ ਕਰ ਹਾਏ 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 ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਸਾਰੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਵਾਲਾ ਜਿਨ ਕੇ ਬੜੋ ਨੇ ਮਾਲ ਖਾਇਆ ਹੋ ਯਜ਼ੀਦ ਕਾ ਵੋ ਲੰਗਰ ਹੁਸੈਨ ਕਾ ਸਾਰੇ ਬੋਲੋ ਯਾਰ ਵੋ ਲੰਗਰ ਹੁਸੈਨ ਕਾ ਚਲ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਬੋਲ ਸਕਿਆ ਅੱਜ ਖੇਦੀ ਅਮਦ ਖੇਦੀ ਅਮਦ ਮਨਾ ਰਹੇ ਹਾਂ ਚਾਚੂ ਜੀ ਕੌਣ ਆਇਆ ਜੋ ਆ ਗਿਆ ਹੈ ਪੱਕਾ ਕੀ ਨਵੀਦ ਲੱਗਦਾ ਹੈ ਰਬਾਈ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਮੈਂ ਕਸੀਦੇ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ ਜੋ ਆ ਗਿਆ ਹੈ ਪੱਕਾ ਕੀ ਨਵੀਦ ਲੱਗਦਾ ਹੈ ਤਮਾਮ ਹੁਸਨ ਇਸੀ ਕੀ ਖਰੀਦ ਲੱਗਦਾ ਹੈ ਇਸ ਕਲੋਨੀ ਵਾਲਿਓ ਜਿਤਨੇ ਬੈਠੇ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਇੱਜ਼ਤ ਮਾਪ ਬੈਠੇ ਹੁਸੈਨੀ ਨਾ ਬੋਲਿਆ ਮੈਨੂੰ ਕਬਰ ਦੀਆਂ ਕੰਧਾਂ ਤੱਕ ਮਾਂ ਲੱਗ ਜਾਣਾ ਹੈ ਜਿਹੜਾ ਜਸ਼ਨ ਨਹੀਂ ਮਨਾ ਸਕਦਾ ਉਹਦੀ ਮਜਬੂਰੀ ਕਿਆ ਹੈ ਜੋ ਆ ਗਿਆ ਹੈ ਪੱਕਾ ਕੀ ਨਵੀਦ ਲੱਗਦਾ ਹੈ ਤਮਾਮ ਹੁਸਨ ਇਸੀ ਕੀ ਖਰੀਦ ਲੱਗਦਾ ਹੈ ਚਾਚਾ ਜੀ ਜਿਸੇ ਖੁਸ਼ੀ ਨਹੀਂ ਮੌਲਾ ਅਲੀ ਕੀ ਅਹਿਮਦ ਕੀ ਕਸਮ ਖੁਦਾ ਕੀ ਉਹ ਬੰਦਾ ਯਜ਼ੀਦ ਲੱਗਦਾ ਹੈ ਸਾਰੇ ਹੁਸੈਨੀ ਹੱਥ ਉਠਾਓ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਵਾਲਾ ਥੋੜੀ ਜਿਹੀ ਕਿਧਰ ਆ ਜਾ ਹੈਦਰੀ ਯਾ ਜੀ ਆਓ ਜੀ ਕਸੀਦਾ ਪੜੀਏ ਜੀ ਅਜਾਜ਼ਤ ਜੀ ਕਸੀਦਾ ਪੜੀਏ ਜੀ ਜਸ਼ਨ ਦੇ ਸਾਰਿਆਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪੈ ਜਾਂਦਾ ਇੱਕ ਜਸ਼ਨ ਵਾਲੀ ਸੋਹਣੀ ਜੀ ਸਲਾਵਾਤ ਬੜਾ ਪਾਵਾ ਜੀ ਬੜਾ ਜੀ ਮੇਰੇ ਭਾਈ ਨੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਤੇ ਮੇਰੇ ਦਿਲ ਮੈਂ ਮੌਲਾ ਦੀ ਅਮਲ ਸੁਣਾਵਾਂ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਤਨੇ ਤੁਸੀਂ ਆਖਸੋ ਮੈਂ ਕਸੀਦੇ ਪੜ੍ਹ ਸਾਂ ਮੌਲਾ ਦੀ ਅਮਲ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਚਾਚਾ ਜੀ ਅੱਜ ਕੌਣ ਆਇਆ ਕਿਹਦੀ ਅਮਲ ਏ ਸਿਰਫ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਖੁਸ਼ ਕਾਇਨਾਤ ਦੇ ਵਿੱਚ ਹੋਰ ਕਿਹੜੀ ਹਸਤੀ ਖੁਸ਼ ਜਿਹੜੀ ਹਸਤੀ ਖੁਸ਼ ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਾ ਸੋਨਾ ਅੱਲਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਮਗਰ ਰਹਿ ਗਿਆ ਮਗਰ ਸੋਨਾ ਅੱਲਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਮਗਰੂਰ ਹੋ ਗਿਆ ਪੁੱਛੋ ਕਲਪ ਬਾਤ ਸਮਝੀ ਕਿਉਂ ਮਗਰ ਇਸ ਵਜ੍ਹਾ ਹੋ ਗਿਆ ਸੋਨਾ ਅੱਲਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਮਗਰ ਆਪਾਂ ਚੰਗਾ ਲੱਗੇ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਤਾਈ ਕਰ ਆਪਾਂ ਤੁਹਾਡੀ ਅਸਲੀ ਮਰਦੇ ਮਗਰ ਹੋ ਗਿਆ ਸੋਨਾ ਅੱਲਾ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਮਗਰ ਖਾਨਦਾਨ ਨਾਲ ਮੇਰਾ ਤਲਕ ਕੋਈ ਨਹੀਂ
ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਜੀ ਮੇਰਾ ਤਾਲਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਖਾਂਦਾ ਨਾਲ ਤਲਕ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਤੇਰੇ ਅੱਖ ਦੇ ਜੁਮਲਾ ਮੈਂ ਪਹਿਲਾ ਅੱਖ ਲਗਾ ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਜਬਰੀਨ ਜੀ ਰੱਬੇ ਜਲੀਲ ਜਲਦੀ ਕਰ ਮੇਰਾ ਕੰਮ ਕਰ ਰੱਬਾ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕਰਾਂ ਅੱਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਬਿਨ ਤੇ ਅਸਦ ਦੇ ਪੈਰਾਂ ਥੱਲੇ ਪਰ ਆਪਣਾ ਤੂੰ ਵਿਛਾ ਦੇ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਨੂੰ ਹਟਾਇਆ ਗਿਆ ਦੂਸਰੀ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਗਿਆ ਹਾਏ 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 ਕਾਬੇ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਮੁਸਕਰਾ ਮੁਸਕਰਾ ਕੇ ਬੀਬੀ ਦੇ ਪਾਸ ਵੇਖ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਦੀਆਂ ਸਾਰੂ ਖਾਓ ਅੱਜ ਮੇਰੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਖੁਸ਼ੀ ਮਨਾ ਰਹੀ ਪਰ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਅੰਕਲ ਜੀ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਖੁਸ਼ ਹੋਇਆ ਉਹਦੀ ਮਜਬੂਰੀ ਕਿਆ ਹੈ ਫਰੀ ਤਵਜੋ ਕਰਨੀ ਸੋਨਾ ਨਾਮ ਅਲਿਦਾ ਚਨਾ ਚ ਸੋਨਾ ਨਾਮ ਅਲਿਦਾ
سلام کرتا چاہے نا بھائی ایک باری تو چاہے ہاتھ اچے حیدری سونا جی سونا سمجھ آئیے جن سمجھ آئیے سر اٹھاوے دو نبیا سر اٹھاؤ بندے آدمی شیعہ نو شہید کری دے انہاں نو قتل کری دے ماری دے لیکن مردے نہیں مردے نہیں پتہ نہیں کیڑی وجہ آ میں دساں مسم کو ساڈا جینا سکھیا علی سر اٹھاؤ جڑے امام زمانہ دے منتظر ہو پوری توجہ کرنی ہے جشن ہوا شروع کے نہیں اجے تک ٹافیاں تو تھوڑا جہا موڈ بدلاؤ نا جی بسم اللہ کرنا جشن ہوتا بھی ٹافیاں لائیے چلو جی میرے دل میں قصیدہ پڑھا علی علی اور ہو جاوے خدا نے خود بنایا ہے علی حاجت روا مولا تیرا مولا میرا مولا علی مشکل کشا مولا مشکل خوشا مولا خدا نے خود بنایا ہے
زبان کے ساتھ دل بولا ناراض نہ ٹرائی مارنی مولا مدد کرے گا جدو علی کا نام آتا جوش اج نہیں ہوتا جوش بندے جوش پیدا کرتا زبان کے ساتھ دل بولا تھوڑا مولا کوئی نہیں سینٹر والا نہیں کرتا بھاجی دھیان رکھنا ہے جب یہ چھٹی تو تمہیں بھی نہیں زبان کے ساتھ دل بولا میرا دل ایک باری پھر قرآن ختم کریے سارے آنکھوں زبان کے ساتھ دل بولا سبحان اللہ ہاتھ چاہیے تو پھر آگ مل رہی ہے ہاتھ اچھے حاضری سارے بھائی پڑھی اگلی لائن چاچا جی میں دشمن دینا گلک دے کے دیکھا سنو سلامت رکھے کسی ہوتا بھی پروگرام ہوئے دے آ سکتا ہے ماڑی گل کوئی نہیں ذاکر نیا دے جی دلا برکت بندہ ہے حرکت نہ برکت تھی تھوڑے تھوڑے دن سارے ڈھیر سارے ہوئے
سر اٹھاؤ سطر پڑھ لگا بڑی جی شیر جی وہ اجا نے میں جشن شروع کیتا ہے بھائی جان اجا نے جشن شروع کیا ہے بندے ہن میرے نال پہ بول رہے ہیں ایک شیر پڑھ لگا شیر نہیں ببر شیر پڑھن لگا بندہ مولا نے کہا امام حسین بادشاہ دے صدقہ میں پہلا اچھا جشن دا صدقہ ہے سردار نو مولا ارشاد رنگ لا لیا کہ جڑے جشن منایا ہوں گے سال ویکھو برکتاں ہی برکتاں ہون گیاں سخی حسین دا صدقہ میں ہر منبر تک لو کے کھت فر کے بازی نہیں بناونی بابا جی اس جملے دی پتر نو قیمت دیو تے میں تو سارے مجمع تے راضی ہاں تفر کے بازی نہیں بناونی لڑائی نہیں بناونی جڑا جھگڑا پیدا کرے تفر کے بازی پیدا کرے او دے منہ تے تماچا مارو تے کو رکھو تو جا کے کوئی نہیں آئے جی میرا سادی ہو میں دسا علی کیا ہے اور کعبہ کیا ہے میرا سادی ہو میں دسا میدان او سا خیالی کعبے چ کوئی نہیں تہاڈی طرف نمائندہ بن کے گل کر لگا میں اودے نال گل کریو کہ جا کے شرارت شرارت ملا ملا گاتا ہے چھوڑ جائے گا وہی نسل حرامی ہے تھوڑی جن کی رات ہوئے مولا تمہیں سلامت رکھے طبیعت لگی سب جی پڑھیے جی اگلی گل پڑھیے جی ہوں میرا دل جشن ایک نعت پڑھ لی ہے یقیناً نے کوئی سنی خرابی آیا ہوئے گا تو میرا دل میں نعت پڑھا جی نعت جی میں پاکستان جتھے جتھے جا رہا ہوں میرا علاقہ ہے میرا گھر چاچو جی مولا کی قسم ہے پاکستان جتھے جتھے جا رہا ہوں پہلے نعت کی فرمائش ہوئی وہ تھی سنی ہوئے گی ایک سنی براہموں کو ایک نعت پڑھتا ہے نعت دوسرا اللہ اللہ کرتا ہے میرا دل اج جشن ہے تو پورا جشن ہو رہا ہے ہم نے تم کو دعا نہیں تھا
ਇੰਜ ਗੱਲ ਬਣ ਬੋਲੋ ਹੁਣ ਤੇ ਮੌਸਮ ਹੋਣ ਵਾਲਾ ਹਮਨੇ ਤੁਮਕੋ ਕੇਲੇ ਅਤਾ ਕੀਏ ਹਮਨੇ ਤੁਮਕੋ ਖਰਬੂਜ਼ੇ ਅਤਾ ਕੀਏ ਇੱਕ ਗੱਲ ਸੁਣੋ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਦੂਰੋਂ ਹੀ ਖਲੋ ਕੇ ਨਾ ਮੌਲਵੀ ਨੂੰ ਨੇੜੇ ਨਹੀਂ ਮੈਂ ਕਦੇ ਗਿਆ ਦੂਰੋਂ ਹੀ ਖਲੋ ਕੇ ਬਾਬਾ ਦੂਰ ਖਲੋ ਦੇ ਮੈਂ ਉੱਥੋਂ ਖਲੋ ਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਉਹੀ ਗੱਲ ਕਰਦੇ ਜਿਹੜੀ ਖਤਮ ਤੋਂ ਲੱਭੇ ਮੈਂ ਕਿਹਾ ਵੋ ਅੱਲਾ ਹੈ ਛੋਟੀ ਬਾਤੇ ਨਹੀਂ ਕਰਦਾ ਰੇੜੀ ਤੇ ਖਾਂਦੇ ਰਹੇ ਭਲਿਆ ਲੋਕਾਂ ਤੋਂ ਵੀਡੀਓ ਨਾ ਬਣਾਉਂਦੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਖਾ ਵੀਡੀਓ ਵੀ ਬਣਾਉਂਦਾ ਰਿਹਾ ਤੇ ਕੇਲੇ ਵੀ ਖਾਂਦਾ ਰਿਹਾ ਸਾਰੂ ਠੱਗ ਮੈਂ ਕਿਹਾ ਵੋ ਅੱਲਾ ਹੈ ਛੋਟੀ ਬਾਤੇ ਨਹੀਂ ਕਰਦਾ ਜੀ ਹੋਰ ਕਿਹੜੀ ਨਿਮਤ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਲਈ ਫਿਰਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਦੱਸਾਂ ਜਿਹੜੀ ਨਿਮਤ ਮੈਂ ਦੱਸਣੀ ਅਸਲ 'ਚ ਨਿਮਤ ਹੀ ਹੈ ਚਾਚੀ ਜੀ ਪਹਿਲੀ ਨਿਮਤ ਪੜ੍ਹ ਕੇ ਚੈੱਕ ਕਰਨੀ ਹੈ ਮੈਂ ਅਗਲੀਆਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਕਰੀ ਹੋ ਸਕੇ ਕਿਹੜੀ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਸਾਂ ਅੱਲਾ ਦੀ ਗਰੀਬੀ ਦਾ ਹਿਸਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲੀ ਵਾਂਗੂ ਜੱਗ ਤੇ ਨਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਇੱਕ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਆਪਣੇ ਚਾਚਿਆਂ ਬਾਬਿਆਂ ਲਈ ਤੁਸੀਂ ਜ਼ਰੂਰ ਬੋਲਣਾ ਇਹਨਾਂ ਹੱਥੋਂ ਕਿ ਬਾਬਿਆਂ ਵਾਸਤੇ ਬਾਬਿਆਂ ਵਾਸਤੇ ਕਿ ਉਹਨਾਂ ਜਲਦੀ ਸਮਝ ਆਉਣਾ ਔਰ ਤਾਰੀਖ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦਾ ਤਾਲਾ ਚਾਚ ਜੀ ਸਤਰ ਸੁਣ ਡੈਰੀ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਪੜ੍ਹ ਲੱਗਾ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਪਿਓ ਕਨੈਕਸ਼ਨ ਵੇਖੋ ਭਾਈਆਂ ਅੱਲਾ ਅਰਸ਼ਾ ਦੇ ਰੰਗ ਜੀ ਕਿਤਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲੀ ਵਾਂਗ
ایک شیر پڑھی جی چاچو جی غدیر دا شیر پڑھن لگا اے سارے ولایت والے بیٹھے میرے سامنے انجی گل غدیر دا شیر پڑھن لگا پر گل یاد رکھیو علی جن ولی اللہ کوئی ووٹ دا نام نہیں ماں دی شرافت دا نام ہے بندیاں ووٹ بنا لیا غازی دی قسم ہے ساڈا علی باجا گزارا ہی نہیں کسے جگہ تے گزارا نہیں او ساڈا نہیں اللہ دا نہیں ہوندا اونے نبی دا نہیں ہوندا جی آخو تو قرآن چ میں کھا لوں گا سونے نبی کا بھی علی پاک گزارا نہیں اللہ کا بھی نہیں گزارا تیری میری اوقات ہی کوئی نہیں سر اٹھا غدیر دے شعر پڑھنے کا مولا دی قسم میں پاکستان جتھے جتھے پڑھیا یوسف بھائی لاہور کربلا گامیشہ پڑھیا سارا لاہور پیروں تک لو گیا یہ تو میرا علاقہ ہے میرے بھائی بیٹھے ہو ستا کا وزن کرے تو داد دیکھے سبحان اللہ پھر پڑھ دئیے بھائی جان توجہ ہے جشن ہوتا پیا راضی بھی بیٹھے ہو کہ نہیں راضی ہو جی پاجی راضی ہو انجی گل راضی ہو کعبہ تیری قسمت جگت نرالی ہے کیوں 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 بھائی جان جن چنگی لگے نا صدر تو ایک بار مینو نہیں آواز دے علم نو ضرور سلام کرے کیونکہ لکھیا جانا میری کیوں ہی اوقات نہیں غازی نو سلام کرے میری نہیں حیثیت کعبہ تیری قسمت جگتا نرالی ہے تیرے اندر آیا ایک دعا منگے لگا اس سجیشن کا صدقہ اللہ میری دعا قبول فرما اس سجیشن کا صدقہ میری دعا مستجاب فرما دعا چنگی لگے مولا دا واسطہ اپنے واسطے ضرور ہاتھ چاہیے کیونکہ میرا بھی یقین اس ہاتھ تے مور لگنی ہے کیڑا بندہ او بندہ تے کدی وی نہ پریشان ہوئے چہ دے گھر دی چھت تے علم نشان او بندہ ہاتھ چاہے جے گھر تے غازی دا پرچم یار جے گھر تے پرچم بولے جی بسم اللہ کرا دو دی دو سترہ یا لیمان علی ملا علی ملا علی علی حق علی ملا علی ملا
अंकल जेड़ा मन कर जेड़ा मन कर सुन लो नसले इमरान दा है अपने प्यो दा नहीं आ पुत्र शैतान दा रहमान अल्लाह बंदा बोले भाई हाथ चाओ हैदरी या अली अलैहि सलातो व सलाम वाला इस देश दे विच जनाबे जबरील आए एक गल कर जड़ी गल करके मन्ने वादा हो गया जनाबे जबरील आए मेरे अल्लाह सजेशन का सदका जिद्द को औलाद कोई नहीं उन्होंने औलाद दे अल्लाह जिद्द को रिजक कोई नहीं उन्होंने रिजक अता फरमा मेरे मौला जी की जो नेक मुराद सजेशन का सदका पूरी फरमा इस घर से रहमत से बरकत नाजिल फरमा जनाबे जबरील आए एक पैगाम दे गए उन्हों का पैगाम सुनो सलाम करो ते अपनी मुराद पाओ अली माला अली माला अली माला अली माला लेकिन मेरे बुजुर्ग हूं आए थोड़े वास्ते एक सत्र पढ़ देना फुल गुलाब दा बनया पसीना हैदर दा यार सलामे सलामे जेड़ा जश्न नहीं मनांदा ओदी मजबूरी क्या है फुल गुलाब दा बनया पसीना हैदर दा जश्न कदे नहीं मनांदा कमीना हैदर दा सारे हाथ उठाओ हैदरी अली वाला अली वाला अली वाला अली अली हक अली वाला अली वाला आज जबरील आज जबरील अरशाद तो सानू कहनाया उठ के नारे लाओ मौला अली आया उठ के नारे लाओ मौला अली आया उठ के नारे लाओ मस्कलंदर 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 मस्